ابراهيم يكرن حجته ابن الحسن صلواتك عليه وعلى ابائه في حاله ساوت وفي كل ساوت من ساد للنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا اتى تسكنه وارزقا طوبا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وأجل فرجا قائم يا آل محمد كريم الله عبادت منظور فرما ہر مومن دی نوکری مالک منظور فرما اج دی رات دے صدقے جتنے مومن آزادار پریشان ہیں مالک انہاں دی پریشانیاں دور فرما جتنے بے رزق ہیں اج دی رات دے صدقے مالک انہاں کو وسیع رزق دے جڑا بندہ پنڑا ہے وہ بندہ آمین ضرور رکھے جس بندے دا یقین ہے جو آل محمد وڈے لجپال ہیں کہے کو خالی نہیں بنے میں مسافر نوکر سیدی دعائی میں اللہ مقدس بار غائی چھوں محمد والے محمد دے صدقے کہے مرد مستور کو خالی نہ بنا ہوئے جتنے بیمار ہیں بیمار کربلا دے صدقے مالک انہوں کو سیعت کاملہ آجلا عطا فرما جتنے بے اولاد ہیں بیبی دی اڑڑی جھولی دے صدقے مالک انہوں کو حیاتی علی بیٹی عطا فرما مالک ہر آزادار دا قدم قدم کو جڑایا اپنی عظیم بارگاہ قبول اور مقبول فرما ساری پہلی تے آخری دعا ہی ہے کریم اللہ سارے بار میں امام زمانہ دا جلد ظہور فرما سب امام دے متن گن دے قابل کر اوے مومن نوکر مخلص بڑا جی میں سارا بار بچاتا ہے جنگل پہاڑ کہتے ہیں سبنا دے علی علی ہم سب کی مشکلیں حل کر دے مشکل کو شاہدی صلوات بواز بلند سارے پڑھو جی میں ذکر سونا ہے وہ سونی صلوات پڑھو بھائی جان تھوڑی جی آواز سیٹ کر سو مل کے صلوات پڑھو تو میں ذکر باب شروع کروں صلوات مل کے پڑھو بسم اللہ صحیح مولا دوارا صحیح ساتھ اسے قائم رکھیں قبلہ صحیح دی آمد واسطے صلوات پڑھو ایک اجازت بابا صحیح میرے مولا دے آزادار بزرگ جوان ایک اجازت میں نوکر نوکر شروع کر رہا ہوں ایک ایسی صلوات پڑھو جو آل محمد دی عزت مقام پر ذہن چ بلند دی أعوذ بالله من الشيطان الليل الرجيم بسم الله السلام میرے مولا مشکل کشا تو ہے میرا امام مومن تے منافق دی ہے پہچان وَالنَّارُ لِلْكَافِرِينَ
بشمار السلام والسلام على اشرف الانبياء والمرسلين جي صلوات تقریب نہ سمجھو مل کے عبادت کرو سارے سوال کرو زید سکنات آئین یا شمس المشرق آئین والمغرب آئین جد لسان والحسائن اب القاسم محمد جی سلوان سائفائین یدائین برحمائین ورمت ولیین فی یوم الخندق افضل من عبادت سکلائین جی سلوان والد سبتائین الحسن والحسین نعرہ حیدری یا علی مشکل مشکل اللہ السلامت والسلام علی وری حیاتی ہوئی سیدت الجلیلت المخدومات الرجدہ وصدی آئی محرومت الانحق امرا اسے عبیاء رودی ولی آئی سائل عالمین کبت کر کے بی بی دی عزت بلاند سلوان میا خیسال تباد و تیدہ سی گوڑا روندے کیوں آئے خوش نصیب او بھیڑا جے کو ویرن ایدانے خوش نصیب جوانی امانے او بھیڑا جے کو ویرن ایدانے دیوائے صدقہ تیوا او دھیا مسلال مدیا دیدہ سوچی وید کرے سے اور رہا کوفہ دو آئے و دینہ لاکے بچیا سائے سائے تھوڑا جی آئی کچھ بارہ کرو تو سونا کرو کیونکہ میں انہوں کی نوکری پہ کروں نا عبادت کروا منی میں مہربانی حسین کی باتوں کو کہنا محتاج نہیں کر ہوں ٹھیک ہے تو میرے پاس نہیں آ جائے حسین اج میں اندر دکھ پڑھنے نے جڑا حسین کا وکیل
تے میں سجدہ جیوا زندگی ہوے بھائی تیری حسین دی لٹی چادر واسطے میرے پاس پیارے کوئی نہ جناب مسلم کو جوڑی پیاری کوئی نہیں میرا یقین ہے وارث دی مکان جلن عباس دی بہن ہے بیٹھی باب الحوائج دی بہن ہے تے ہن میرے پاس دیکھ اج ایک گلا ویسے سیدا دے محمد جبرائیل کو تیار کر مسلم دی جوڑی دے صدقے اج رات صدقے شاہ تیرے بچے دی وی چاچا نکے بچے ماں دے نال
سین رنگ لاؤں جی. اچھا صحیح میں ملا پڑھتا امام حسین دا نوکر جو ہے بے شک بولا ہے ملنگ پڑھ تو سکتا کنڈے بنایا بیٹھے نا. اچھا میں ملا پڑھتا کوئی مومن حکم کرے میرے کیتے سب قابل احترام ہے. امام حسین کوئی ڈکڑا نہیں ملتا. بی بی سیدہ تو رئیس دا محفوظ فرما حسین دی بہن تو کو رنگ لاوے مولا تو آئی عبادت منظور کرے. سوڑ زندگی دا کوئی پتہ نہیں خوش نصیب ہے. اچھا ملا گھون ناراض متی ہوئے تیکو غازی دا واسطہ. اچھا میں ملا پڑھتا چلو بھائی پڑھنا چاہے ایک دفعہ پڑھنا چاہے ملنگ آخر اون دے دلے چی قبر حسین ہے نا. میں خود ملنگ سیدہ فقیر سیدہ تو میرے پاس ہے کہ میں ہر مولا دے ازادار کو دعا پی نڑایا میں کوئی ذاکر بنتا ممبر تے کڑا نہیں آکھا نہ کرنا دعویٰ کری سا میری کیا ضرورت میں ہر ممبر تے دن ذاکر ہوئی جڑا 40 سال رت روم ہے ذاکر حسین دی بہن ہے نکیے بات ماں دے نال چاچا سمجھ عبادت منظور فرماوے سائن ہی غم دے سوا تو کوئی بھی غم نہیں دے. مکے دے مقام تے حسین مہر نہ میں پہلے لفظ اکھے لوگ ہائے کیتی کنا بندن دی اگر عبادت نہ ہوئی ہوئے تو میں ولا دا کربلا دا غریب حسین مکے دے مقام تے مہر نہ عددی بھائیوال بہن آلی حسین میرا دے کول ہیں بابا سے دعا کرسو میرا دے کول ہیں منہ چمکیا دی بہن مر ونی روندا کیوں ہے سیدہ دے آلیہ بہن میرے نانے محمد دے نال ہک میرا بابا علیہ ان دی پوری کائنات تک نہیں پوندی میرا دے چہرے دی عاشق بہن میرا دا منہ چمکیا دی اون دے نال ہک بابا علی آ تیرے نال چار علی اون دے نال ہک بابا علی آ اون دی پوری کائنات تے تک نہیں پوندی تیرے نال تے چار علی ہے کر چھوڑے جے بڑنگ فقیر بن کے تے انشاءاللہ خالی نہ اٹھ سے بی بی دی نال دے صدقے امام رو کے فرمائیں او علی تے میں کربلا دا غریب جڑے پاسے میں پیا میں نا میں جنگ لڑ کے فتح نہیں کرنا میں حسین مریض کے فتح کرنا. چاچا سنگھ بہن جی میں حسین دی بہن میں کہنا تج کہیں دی بہن نہیں میرا کو مشورہ دیتے سے مشورہ میں دے نہیں عمل تو سچا کرو امام آدھے دس بی بی آدھے مسلم کو کوفے بھیج اج میں رج کے مکان سنا منا چاہنا جیڑے ٹائم میں کھیسا میرے مولا دے جنازہ کینا میں تے اچھا مومن ہوندا ہوئے جیڑا جنازہ چھوڑ کے گھر نہیں ویندا. میں کو ممبر شبیر دی عزت دی قسم بی بی ادی مسلم کو کوفے بھیج کوفے والے دے خط تو خط پیانے محمد حنفیہ کو مدینے بھیج باقی دو بچ گئے ہائے کر چھوڑے ایک تے مولا الوالا عباس ایک میرا مولا سجاد بی بی آدھی راوی دی زامن میں آلیہ پہ ویدیاں سجا
ਪੰਜਾਬ ਦਾ ਜ਼ਾਮਨ ਕਿਉਂ ਪਾਇਆ ਨੇ ਇੱਕ ਦਸ ਚਾਹ ਛੱਤਰੀ ਦਰਬਾਰਾਂ ਦੇ ਨਿਰਵਾਰ ਦੇ ਉਹਨੇ ਨੂੰ ਮੈਂ ਪੱਥਰ ਘੜ ਗਾਇਰਾ ਤਾਂ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਹਾਈ ਕਰੇ ਸੇ ਮੈਂ ਪੱਥਰ ਘੜਣਾ ਨੇ ਮੈਂ ਜ਼ਮੀਨ ਨਾਲ ਰੱਖੇ ਨਹੀਂ ਕੋਈ ਸੇ ਸਰਕਾਰ ਹੱਕਣ ਮਾਰੀ ਮੁਹੰਮਦ ਅਨਫੀਆ ਮੌਲਾ ਜਾਣਦੇ ਆਪਣੇ ਮੂੰਹ ਵੱਡੀ ਗੱਲ ਬਣਵੇ ਸੀ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦਾ ਜ਼ਾਕਿਰ ਮੁਹਰਮ ਵਿੱਚ ਘੰਟਾ ਘੰਟਾ ਕੋਈ ਨਹੀਂ ਪੜਦਾ ਮੈਂ ਸਿਰਫ ਹਰ ਮੋਮਿਨ ਨੂੰ ਦੁਆਈ ਪੀਂਦਾ ਤੇ ਮੇਰਾ ਯਕੀਨ ਹੈ ਜੋ ਅਹਿਲ ਬੈਤ ਚ ਮੌਜੂਦ ਹੈ ਨੌਕਰੀ ਮੈਂ ਹੁਣਾਂ ਕੋ ਸੁਣਾਵਣੀ ਹੈ ਅਜਰ ਹੁਣਾਂ ਨੇ ਬਣੇ ਤੁਸਾਂ ਨੇ ਬਣੀ ਦੁਆ ਤਾਂ ਕੋਈ ਅਜਰ ਹੋਇਆ ਨਹੀਂ ਸਰ ਹੁਣ ਮੇਰੇ ਪਾਸ ਦੇਖ ਮੈਂ ਇਮਾਮ ਹੱਕਣ ਮਾਰੀ ਮੁਹੰਮਦ ਅਨਫੀਆ ਜੀ ਮੌਲਾ ਸੈਦ ਅਲੀ ਤੈਂ ਮਦੀਨੇ ਬਣਨੇ ਅੱਛਾ ਮੌਲਾ ਚੰਦ ਕਦਮ ਤੁਰਨ ਚਾਚ ਸਿੰਘ ਵਾਪਸ ਬੰਦੇ ਨਾ ਦੇਣ ਇਮਾਮ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਇਹਨੇ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਲਾਇਆ ਸੀ ਇਮਾਮ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਇਨਕਾਰ ਤਾਂ ਕਰ ਮੈਂ ਨਹੀਂ ਸਕਦਾ ਮੇਰੀ ਜ਼ਰੂਰਤ ਹੀ ਨਹੀਂ ਮੈਂ ਵਹਿੰਦਾ ਜ਼ਰੂਰ ਹਾਂ ਮਗਰ ਇੱਕ ਮਹਿੰਦੀ ਬਣ ਸੈਦ ਅਲੀ ਕਿਆ ਮੰਨਣਾ ਹੁਸੈਨ ਕੋ ਜ਼ਿੰਦਾ ਕਰਨਾ ਹੈ ਜੈ ਮੈਂ ਅਲੀ ਕੋ ਜ਼ਿੰਦਾ ਕਰਨਾ ਹੈ ਜੈ ਮੇਰੇ ਨਾਲੇ ਮੁਹੰਮਦ ਕੋ ਜ਼ਿੰਦਾ ਕਰਨਾ ਹੈ ਅਗਰ ਮੇਰੀ ਭੈਣ ਨਾ ਹੋਈ ਤਾਂ ਮੇਰਾ ਕਤਲ ਛੁਪ ਵੈਸੀ ਮੁਸਲਿਮ ਜੀ ਮੌਲਾ ਤੈ ਕੂਫੇ ਬਣਨਾ ਹੈ ਮੌਲਾ ਕੱਲਾ ਮੰਨਣੇ ਸਗੇਤ ਫਰਮੈਂਦੇ ਦੋ ਪੁੱਤਰ ਚੁਣ ਗਏ ਜਿਹੜੇ ਸਫਰਾਂ ਦੇ ਡਾਹ ਦੇ ਹੋਮਨੀ ਚੰਦ ਕਦਮ ਚੁਣਨ ਜਨਾਬ ਮੁਸਲਿਮ ਚਾਚਾ ਸਿੰਘ ਤੇ ਵਤ ਵਾਪਸ ਮੰਨਣ ਇਵੇਂ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਲਾਏ ਹੁਸੈਨ ਦੇ ਮੁਸਲਿਮ ਅਦੇ ਵਹਿੰਦਾ ਜ਼ਰੂਰ ਆ ਹੁਕਮ ਇਮਾਮਤ ਇਨਕਾਰ ਨਾ ਕਰੇਂਦਾ ਤੇਰੇ ਨਾਨੇ ਦਾ ਫਰਮਾਨ ਮੇਰੇ ਜ਼ਹਿਨ ਚ ਆ ਗਏ ਤੁਹਾਡਾ ਨਾਨਾ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਫਰਮੈਂਦੇ ਹਨ ਜਿਹੜਾ ਕਰਬਲਾ ਸ਼ਹੀਦ ਹੁੰਦਾ ਉਹਦਾ ਰੁਤਬਾ ਤਾਂ ਜ਼ਿਆਦਾ ਹੁੰਦਾ ਹੈ ਕਿਆ ਮੌਲਾ ਮੇ ਕੋ ਕਰਬਲਾ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਨਹੀਂ ਨਸੀਬ ਦੀ ਮੰਨਦਾ ਹੁਸੈਨ ਮੁਸਲਿਮ ਕੋ ਹਾਂ ਦੇ ਨਾਲ ਲੈ ਹਾਈ ਕਰ ਛੋੜੇ ਹਾਲ ਦੇ ਨਾਲ ਨਾਏ ਨੇ ਮੂੰਹ ਚੁੱਕ ਕੇ ਫਰਮੈਂਦੇ ਮੈਂ ਹੁਸੈਨ ਤਾਂ ਤੇਰੇ ਨਾਲ ਵਾਦਾ ਹੈ ਤੂੰ ਹੋ ਸਕੇ ਕੂਫੇ ਸ਼ਹੀਦ ਮਗਰ ਕਰਬਲਾ ਦੇ ਸ਼ਹੀਦ ਚ ਪਹਿਲਾਂ ਤੇ ਕਟਾ ਹੋ ਸਕੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦਾ ਬਾਦ ਹਾਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਸਿੰਘ ਬਜ਼ੁਰਗ ਜੋ ਹੁਸੈਨ ਅੱਛਾ ਇੱਕ ਜੁਮਲਾ ਵੀ ਇਹੀ ਆਖੀ ਵਜਾ ਸਾਰੀਆਂ ਬੀਬੀਆਂ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੇਰੀ ਸਹਿਣ ਲਾਹੌਰ ਦੀ ਮਲਕਾ ਉਲੜੀ ਮੈਂ ਨਾਂ ਨਹੀਂ ਚਾਹੁੰਦਾ ਨਾ ਬੀਬੀ ਦਾ ਸਭ ਬੀਬੀਆਂ ਤੋਂ ਪਹਿਲੇ ਅਬਾਸ ਦੀ ਭੈਣ ਲੁੱਟ ਗਈ ਹੁਣ ਮੇਰੇ ਪਾਸ ਦੇਖ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਏ ਪਰਮੇ ਦਿਨ ਮੈਂ ਕੂਫੇ ਵੜਨਾ ਹੈ ਬੀਬੀ ਆਦੀ ਇਕੱਲਾ ਵੈਸੇ ਲਫ਼ਜ਼ਾਂ ਨੇ ਚੇਨ ਨਾ ਪਹਿਲੇ ਮੈਂ ਆਪਦੀ ਹੈ ਪਰਮੇ ਦਿਨ ਮੁਹੰਮਦ ਤੇ ਇਬਰਾਹੀਮ ਕੋ ਤਿਆਰ ਕਰ ਮਾਂ ਤਿਆਰ ਕੀਤਾ ਪਿਓ ਦੇ ਕੋਲ ਲੈਣ ਨਿਕਲ ਸਹੀ ਹੈ ਚਾਚਾ ਸਹੀ ਇਵੇਂ ਪਿਓ ਦਾ ਦਾਮਨ ਪਕੜੇ ਸੀ ਤੇ ਆਦੇ ਬਾਬਾ ਆ ਟੁਰ ਜੁਲੂ ਇਹ ਕੱਚੀ ਹੈ ਤੇ ਹਾਏ ਹਰ ਮੋਮਿਨ ਕਰੇ ਸੀ ਬਾਲਾਂ ਕੋ ਕਿਆ ਪਤਾ ਸਕਿਨ ਪਵੇ ਸਕਿਨ ਸਾਡਾ ਪਿਓ ਕੀ ਦੀ ਬਸ ਔਖੇ ਤੇ ਬਾਵੇਂ ਸੌਖੇ ਟੁਰ ਪਏ ਜਨਾਬ ਮੁਸਲਮ ਜੋੜੀ ਕੋ ਨਾਲ ਲੱਗ ਕੇ ਇਹ ਤਿਆਰੀ ਪੜਾ ਤਾਂ ਬੀਬੀ ਦੀ ਨਾਲੈਨ ਦੇ ਸਦਕੇ ਕਿਉਂ ਮੈਂ ਇੱਡਾ ਸਫ਼ਰ ਕਰਨਾ ਹੈ 2 ਘੰਟੇ ਮੈਂ ਪੜ ਸਕਦਾ ਤੁਹਾਡੇ ਮੋਮਿਨੀਨ ਦੀਆਂ ਦੁਆਈਆਂ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਪਾਸੇ ਰੱਖੋ ਟੁਰ ਪਏ ਜਨਾਬ ਮੁਸਲਮ ਜੋੜੀ ਕੋ ਨਾਲ ਲੱਗ ਕੇ ਕੂਫੇ ਦੇ ਵਿੱਚ ਆਏ ਹਜ਼ਾਰਾਂ ਬੰਦਾ ਜਨਾਬ ਮੁਸਲਿਮ ਦੇ ਹੱਥ ਤੇ ਬਈਅਤ ਕੀਤੀ ਤਾਰੀਖ ਲਿਖਦੀ ਹੈ 80,000 ਬੰਦਾ ਕਿਬਲਾ ਜਾਫਰ ਉਲ ਜ਼ਮਾਨ ਤੁਹਾਡੇ ਇਲਾਕੇ ਦੀਆਂ ਲਾਉਣ ਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਕਰੇ ਉਹਨਾਂ ਲਿਖਿਆ ਹੈ ਜੋ 90,000 ਬੰਦੇ ਨੇ ਜਨਾਬ ਮੁਸਲਿਮ ਦੇ ਹੱਥ ਤੇ ਬਈਅਤ ਕੀਤੀ ਬਾਅਦ ਨਮਾਜ਼ ਬਾਅਦ ਬਾ ਜਮਾਤ ਨਮਾਜ਼ ਜਨਾਬ ਮੁਸਲਿਮ ਦੇ ਪਿੱਛੋਂ ਪੜ੍ਹੇ ਨਾ ਸਫਾਂ ਦੀ ਸਮਾਤ ਇਤਨੀ ਆਉਂਦੀ ਜੋ ਬੰਦੇ ਦੇ ਨਾਲ ਬੰਦਾ ਜੁੜਾ ਹੋਇਆ ਹੁੰਦਾ ਹੈ
سر نال سر جڑایا ہوندا ہے. اتنی تعداد وچ لوگ میرے مولا مسلم دے پچھو نماز پڑھدے ہیں. اگر رون ہے تو سون زندگی دا کوئی پتہ نہیں ہے. کر چھوڑے جن اچھ سل حج دا نہیں ہوئے نا, یہ محرم تو پہلے, یہ تو سل حج دا مہینہ. عید لوگا منائی اسا نہیں منائی, عید مسلمان دی ہے, مومن دی عید کہیں گے. تو میرے پاس دیکھیں اچھ سل حج دا نہیں ہوئے. جناب مسلم چاچا سنگھ با جماعت نماز پڑھا کے فارغ ہوئے. جتھے نے جتھا بندے ہی بندے نظر آندے ہیں اتنا دو بندے نظر آئے, ایک ہانی تے دو بچے. آئے کر چھوڑے, ایک میرے مولا دا نوکر ہے جدا نام ہے ہانی تے دو غریب پوتر نظر آئے. بد سوڑ ترائے بندے نظر آئے, ایک ہانی تے دو غریب بچے. جناب مسلم رونا شروع کیتا ہے, ہانی قریب ہے قدمہ تے ہاتھ لا کے دے مولا خیر تے سب چھوڑ گئے میں تے نوکر ہاں. ابن زیاد بے غیرت کو پتہ لگا جو مسلم ہانی دا مہمان ہے, ای ہانی کو چچا سی پکڑوائے تھک گئے تے اپنا نصیب تے تائیں کیا سمجھے اچھا جی بھول گئے یا تھک گئے میں پڑھنا ہی جی ہونے. تو دیکھے میرے پاس سے ہانی کو پکڑوایا نہیں, ہانی کو پھٹے تے لٹایا نہیں. میرے پاس دیکھے تے حسین دی چادر دے واسطے اے ہاتھ رکھنے بابا خلیق شاہ جی اے انج اوتے لوہے دی میک اے ہاتھ چا نہ سنگے اے ہاتھ انج اوتے لوہے دی میک. ہن دیکھے میرے پاس بتول دے واسطے وی پہلا تازیاں نہ مارا نہیں, ہانی ہن نہیں دوجا تازیاں نہ لگے, ہانی ہن نہیں تریجا تازیاں نہ لگنا, ہانی مسکراوا دربارہ دے دن وجہ کے پہلا تازیہ نہ لگے تو رونا ہے, دوجا تازیہ نہ لگے تو رونا ہے, اجا تریجا تازیہ نہ لگدا پیا تو مسکرا پے. انہاں دے پاس دے کے دل کمی نہ تواڈی اکھ نہیں جے دے نال تو سہال محمد کو دیکھو. پہلا تازیہ نہ لگے میں دل وچ سوچے مدینے والے وڈے وچ پا لین, اجا دوجا تازیہ نہ لگنا میں ڈٹھے مدینے چ محمد مصطفی چرے کلہ نہیں آیا دکھے پاسے والی تھی تو رہیے تے رو رو کے کھڑی آدی ہادی میں بتول کری چڑھا دی جاوے نا تے پردیس چ میرے امیر مسلم خوشحال ہے. واہ بھائی واہ, واہ بھائی واہ, واہ بھائی واہ, میں نو کر بھائی تے پردیس چ میرے امیر بچڑے کو سہارا دیتے میں بتول تیری جنت دی جاوے نا. ہانی مارا گیا مسلم دی جوڑی صدقے تھی میں جناب مسلم جوڑی کو نال لا کے قاضی ائی میرے مولا دا چچا سی بچپن دا دوست اون دے دروازے تے آئے دکل پا کے قاضی پوچھے کون ہے میں محنت کرے سا اجر حسین دی ماں دے سی حسین دی بہن دے سی ماشاءاللہ مجمع کافی ہے. ہن میرے پاس دیکھے ہر بندے دی توڑ تک عبادت ہو سی سہن دی نالائن دے صدقے دکل باب کی دس پوچھس کون نے رو کے فرمائے دینے میں حسین دا زخمی وقتی کیوں ہے سید دے میرے بچڑا کو سہارا دے میرے بچڑا کو سہارا دے یا دے دشمن زمانہ ہے میں تیرے پترا کو کیویں سہارا دے ماں میں کو سہارا نہ دے سکتا. ابن زیاد میں کو مروا چھوڑے سی میرے سر قلم کرا چھوڑے سی میں کو سہارا نہ دینا جدہ یہ کہنا میں کو سہارا نہیں دینا مقبول زندگی ہوئی. جناب مسلم نے ایم قاضی دا ہاتھ نہ پائے بابا خلیق شاہ جی دعا کریں لفظ دے ایم قاضی دا ہاتھ نہ پائے علیہ دا گن گن قاضی دا منہ چم کہہ دیں جے انکار کرنا ہوئی میں کو کلہ چک رہا جیڑے ٹائم دا تے انکار کیتے ہو گئے او میرے چھوٹے پتر دا ہاں نہ تو واہ بھائی واہ ہائے کر چھوڑے ہائے کر چھوڑے او دیکھ میرے بچڑا دا ہاں نہ تو واہ واہ تے انکار کرنا ہوئی تے میں کو کلے چکر ہے مولا میری زندگی دا سوال ہے میں تے کو پناہ نہ دے سکدا جے رونا ہے نا آئے تے سارے رونا ہے صحیح میں والا والا کیوں آکھاں سارے پرسے دی خاطر آئے بیٹھے نا تے مطلب میں کو پرسا دے
جی میں تے کھڑا دینا زندگی دا کوئی پتہ نہیں. مولا فرمیندے جے سہارا نہ دیندا جے اولاد رکھے نے تا ہے کرے سے جے سہارا نہ دیندا محنت کرے نا او دیکھ سامنے گلی گلی دے موڑ ولدیاں تائیں میرے پتراں کو اپنے کول چھ کھڑا سیدہ دے جے میں گلی دا موڑ مڑ وجا انہاں کو چھوڑ دے وتے انہاں دا آخر نصیب کوفہ دی اگلیاں جاڑے تے نہیں جاڑی گیا حوصلہ سن میں نو کراں میں نو دعا کرے نا حوصلہ بیٹا دعا کرے نا انشاءاللہ پردیس وچ کوئی سید اڑڑے نا کوئی آزادار نہ اڑڑے چلو این چا حسین دے منڑا نہ نہ اڑڑے قسمت میں دے مولا مسلم دی دے اوندی اولاد دی قاضی جدن بابا سے انکار کیتا نا بابا خلیل شاہ جی قاضی جدا بھائی جوانیاں منے انکار کیتا ہے جناب مسلم قاضی دے دروازے بیٹھس وت اون در دے بیٹھس جڑا ہر کہن دی دل دی سندا ہے ہائے ہائے فرمایا میرا مالک لا میرا خالق لا پردیس وچ میں سید تے اوکھی بن گئی ہے میں دعا ہی منگدا کوئی پتر کوئی اولاد پیو کوئی دا نہیں رہ سکدی دعا ہی منگدا اینا میرے بچڑا تے نذر غالب کر جو جے سب پویں تے میں کہہ جا تر واہ بھائی واہ بھائی واہ میں پہلے ہی آکھے میں محنت نال پڑھسا میں کوئی ممبر شبیر دی عزت دی قسم جناب مسلم دی چاچا سے دعا مستجاب اللہ نے کیتی کیویں دعا نہ مستجاب ہوئے اے اللہ دے پیارے ہیں وڈے پتر کو سدے جان تو سمائے نے چھوٹے پتر کو کھبے جان تو سمائے نے جدا نیند آ گئی نا بالا کو تو سہی اپنے بالا کو سمجھتے ہو سو پیار کریں دے ہو سو تو آپ کو پیارے ہیں تو مسلم کو کوئی نہ ہوں میرے پاس لیکن ہائے کر چھوڑے جتنا امیر ہو سکے مسلم کی جتی برابر نہیں ملنگ فقیر بن کے بھائی لیکن ممبر شبیر دی عزت دی قسم ہے اوکھے تے بھاوے سوکھے دوہا پتراں کو زانواں تو جدا کی دس نیکے تے حسین دا واسطے میرے پاس وڈے دے ہاتھ انج رکھس چاچا سی انج رکھس اتے چھوٹے پتر دا سر رکھس چھوٹے دا سر ہاتھ انج رکھس اتے وڈے بھیرا دا سر رکھس نبھاں بھیراواں دے دیاں باہواں ہک بے دے گل چھپاتی اس نوہاں بھیراواں دا بلکہ آکھی ونیا نوہاں بچنا دا نوہاں بھیراواں دا منہ نوہاں دا ہک پاسے کیتے سی یعنی دوہے بھیرا ایک بے دے گل چھ پا کے سوتے ہی پین جو اٹھن جو صحیح تا بھیرا دوہے اپنے آپ کو دیکھن ضرور ہن میرے پاس دیکھے جناب مسلم جھولی چھن کے اٹھے تے رو رو کے فرمائیں کھڑے امان میڈی حوالے اللہ دے امان میڈی بھائی آواز سونا کر تے حسین دے واسطے ای کو تھوڑے جے گھٹا تے تھوڑی آواز ودا زیادہ کر میں وین پڑنے امان میڈی ٹھیک ہے حوالے اللہ دے اولاد بڑی پیاری ہوندی ہے انشاءاللہ تواڈی اولاد جیوے چند قدم ٹردے اللہ جانے کیویں ٹراؤ سی پیو جو ہے پتراں کو سماعت کیویں ٹراؤ سی چند قدم ٹرن تے وقت واپس آئے کہے والے چھوٹے پتر تے جڑ پوندے کہے والے وڈے پتر تے جڑ اوکھے تے باوے سوکھے تبا نامی مومنہ دے دروازے تے این بھلا ہوئے ہی بی بی دا آتے دکل باپ کی تا نہیں مومنہ مئی پوچھے کون نے فرمایا میں شبیر دا زخمی نبگینا جلدی نال دروازہ کھولے بابا خلیق شاہ جی تھوڑا بیان شروع زندگی دا کوئی پتہ نہیں جلدی نال بھائی جان چاچا سے زندگی ہوئی دعا کرے بابا دا آزادار ہے جلدی نال دروازہ کھولے جناب مسلم کو اپنے گھر دے اندر کیتس ایک قدم دروازے تو بہر رکھس ایک واری سجے نیتس ایک واری کبے نیتس وقت مسلم دے موہ دنے کے لیے مولا کلا ہے میں تو سوڑا جوری نال ہے میں تو سوڑا ہی تنے پتری نال ہے مولا کلا ہے حوصلہ بھائی جوانی ہے ماڑے مولا کلا ہے مولا فرمائے تیری کوفے دے گلیاں اچھے تیرے کوفے دے گلی ہیں تری جی گلی ہیں میں اپنے پتران کو سما آیا کیونکہ کوئی پتر پیو کو کوئی ہندہ نہیں دیکھ سکتے قدمہ دے جان پائی مخلص نکرانی ہے نا
قدمت جان پئی آدھی بکھا ہوئے تا کھانا کھاواں اتھوں وڑ سن تسا ہوئے تا پانی پلاواں سیدہ دے جے پھڑ سکدی اے تا میں کو زندگی دی آخری تہجد پڑھن دے میں کو مسلا چاہے میں اللہ دی عبادت کرنا چاہنا بابا خلیق شاہی میں کو منبر دی قسم اے جناب مسلم اللہ دی عبادت چھوڑ کیتی یا مارو مسلی چھوڑ بچائے تی مومن میں کو پتہ لگ گئے جو دشمن آ گئے این کیا کیتے وزنی وزنی چیزاں چاہیے تے اپنے دروازے دے گڈے من لگ گئے کھڑکیاں بند کرن لگی ہے جناب مسلم پوچھے مائی خیر تے تیری ہے نہیں نکل دی مائی خیر تے مولا دشمن لوگ آ گئے دشمنوں دا خطرہ پہ چلے جناب مسلم دی اکھی نہیں کوئی ساون دے بدل بن گئے پر میں مائی میرے دشمن ہن بے غیرت تے تو ہے پردہ دار اے تیرے پردے دا حیا نہ کرے سے مولا تو کیا کرے سے سیدہ دے میں تیرے پردہ بچے سا مولا تو کلا ہے تے او ہزاراں دی تعداد وچ تے جناب مسلم حسین دے وکیل شیر انگڑے کی دیے پر میں تے کو کیا پتہ اسا ہاشمی جمال لڑدے کی ہوئے دے بھائی نت جو آ دیئے تواری زندگی ہوئے نت جو آ دیا میں علی دی جنگ دیکھا اج مکان دی چھت تے چڑھ تے میں تے کو اج علی دی جنگ دکھاواں میں صدقے ہوا جناب مسلم انہاں بے غیرتاں دا خون گلیاں چ ایویں لوڑے جویں نہر دے وچ پانی لڑدا آخر کر بھج کے ابن زیاد دے کول آ گئے دربار وچ وہ تو سارے کو نہیں پکڑی دا یہ تو بڑا طاقتور ہے ابن زیاد نے کچھ جھڑک دے کہہ دے او بے غیرت تو کو پتہ نہیں اگر بھین بھیراواں کو ایندو تے مان نہ ہوندا نا ایک کلا کوفے چ نہ بھیجے نا تو کو کئی اکھے مسلم دے سامنے وان تے جنگ کرو انہاں کے کیا کروں ای بے غیرت کے دھوکھا کروں کیا دھوکھا ایتھوں وین سنے کیا دھوکھا کھڈے کٹو اتنے ککھ پاؤ ایک بندہ مسلم کو سدے دیا پتھر مارے کوئی تازیاں نہ مارے ظلم دوار کرو کوئی تماچا مارے ہے نہیں نکل دی چچا سی میں کو ممبر شبیر دی عزت دی قسم دروازے تے آتے کھڑے دن مسلم کھڈے کھٹنے اتنے ککھ پائی نے ککھ پتے نے مسلم تے ساڈے نادان مارے تے ساڈے جوان مارے ہن لک کے اندر کیوں بہ گئے علی دے شیر انگڑائی کی دی جناب مسلم جنگ شروع کی تھی زندگی دا کوئی پتہ نہیں ایک واری ہائے کر تے سید وین پڑے آکھ چ جناب مسلم تو اپنا مقدر وسدے کیویں آوے تو اڈڑے کیویں آوے علی دے شیر آکھے اللہ یا ایک بے غیرت عورت غیرت والے او جڑی مکان دے چھت تے چڑی کھڑی ای جناب مسلم کو کیا کیتا ہے چچی نے میرے ہتھ چھت چھڑا جناب مسلم دے ہوتا تے نہ جائے حسین دا زخمی وکیل تے تاب ہو کے کھڈے دے وچ را چھڑا اتنا بے غیرت نے حسین دے زخمی وکیل کو پکڑا حسین دا واسطے جناب مسلم دے ہاتھ انج بٹھانے اے کر کوئی تماچا بنے گا کوئی تلوار مومن بھائی سامنے والی آدھی مولا بانی تے کوئی حکم
سید اڈڑے کیویں اچھا بیٹا پڑھ دا
نے حسین دا وکیل ہونا ہے بناوٹ نہ کرے لیکن منبر دی قسم چا چا اکھے تے پتا خدا دی جگہ تے چڑھ کے پیا دے قوم رہی اور سلامی اے تجھے لالے دا مہمان جے پھڑ سکدے میں پہ کچھ دے کر آخری اے احسان عدل کیڑا احسان نسل تے رو کے پیا دے آن ملا او چوری میرے پیغام میرے مولا حسین تک پہنچاؤ یہ دن سے تیرے دشمن ہے کون تیرا پیغام پوچھے سی یہ شریعت تیرے اتنا جلال ہے جی پوچھا سکنے تو پوچھا تسا اسا سن دے نا تسا وڈے لجپال ہی تسا غیب دا علم جان دیو اپنی آواز اپنے مالک تک پہنچا اپنے امام تک پہنچا مسلمان
ہمیشہ اللہ نہ کرے کہیں مومن در ایک ایکسیڈنٹ کی لگے قریبی لوگ آگ سے جلدی کرو چار بھائی